Nûjî cemaet zor gewre ye. Pêxemberî xwe ev fermêd aleyhî selatu wesselam, Men meşa îlâ salatin mektûbetin fîl cema'a. Hedîtheke لە صحیح جامعی شەیخ ئەلبانی هاتووە. ئەفەرموێت هەر کەسێک بە پێ بێ بۆ مزگەوت بۆ نوێژێکی جەماعەت بۆ نوێژێکی فەرز فهی کحجة ما شاء اللە وەکو ئەوە وایە حەجێکی کردبێ واتە وەکو ئەوە وایە ئەجر و پاداشتی حەجێکی بردبێتەوە. ئەگەر تۆ لە ڕۆژێکا پێنج نوێژی جەماعەتەکەی ئەجر و پاداشتی پێنج حەجت وەرگرتووە، بەڵام گرنگ و زەرور ئەوەیە خوا قبوڵی کات، خوا لێتی وەربگرێت ئەوە ان شاء اللە بەس دەبێت. ومن مشی الی تطوع، پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام، وە هەرکەسێک بڕوات بۆ نوێژێکی سوننەت، دێی بۆ مزگەوت نوێژی ضحا ئەخەیتە مزگەوت، نوێژێکی سوننەت ئەخەیتە مزگەوت، رسول اللە ئەفەرمێ فهی کعمرە نافلە، وەکو عومرەیەکی سوننەت وایە. بۆیە حەیفە ئێمە کەمتەرخەمی بکەین لەم نوێژە جەماعەتانە کە فەرز و واجبە لەسەر ئێمەی موسڵمان، کە فەرز و واجبە لەسەر ئێمەی موسڵمان. جا ئەم فەزڵ و گەورەیەتیە گەر دیقەتی بدەین کە بیری لێ بکەینەوە زۆر زۆر گەورەیە. یانی ئەگەر تۆ لە ساڵێکا هەموو پێنج فەرزە نوێژی جەماعەتت کردبێ وەکو وایە 1800 حەجت ئەنجام دابێ.